چنڳا۔ اچھا، اے چاول دربار توں گھدی ودے وے ایویں؟ یار، بڑی کم، توں کڈھ۔ السلام علیکم مارکا، میں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست صدام حسین، تے تساں ایں ٹائم ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیسی ارائیں۔ مارکا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے وے؟ اڄ دی ویڈیو جیڑھی ہے نا، بڑی انٹرسٹنگ تھیوݨ والی ہے، کیونکہ ساݙے گھر کنوں دور 4 کلومیٹر دے ہک دربار ہے۔ تے اساں اڄ تہاکوں اوں دربار دا وزٹ کروینے ہیں تے تہاکوں اوندا ویو ݙکھینے ہیں تے تہاکوں انشاءاللہ مزہ آسی۔ اے آؤ ول چلدے ہیں دربار والے پاسے۔ اڄ ساݙا ولاگ بݨاوݨ دا کوئی مشن کائنا ہئی، نہ ہی اے سوچیا ہاسے۔ تے موٹر سائیکل تھی ڳئے ساݙا پنچر، تے دوست ول پنچر لاوݨ ڳئے، اساں ول لین لین پیدل ٹر پئے۔ ہاں اوئے، اورا اوئے۔ ملا بھائی۔ کیا حال ہے؟ اورا اوئے، کݙے ڳیا وے؟ کݙے ڳیا وے؟ کݙے ڳیا وے سائیں؟ دربار دے؟ ایݙے سامݨے، ایݙے، ایݙے، ایݙے تھیوو، ایݙے تھیوو۔ ہاں۔ کݙے ڳیا وے؟ ہیں؟ دربار دے۔ تہاݙے والے پاسے یار اندھارا ہے۔ اندھارا ہے تہاݙے والے پاسے۔ اچھا، اوئے ݙوئی کھڑ، توں بلوچ نہیں ہے نا؟ ہاں۔ شادے دا پتر ہے۔ دربار دے ڳیا وے ایویں؟ اچھا۔ لنگر کھادے وے؟ اچھا، گھدی ودے وے، ݙکھاواں۔ اے گتھلی اچ کیا ہے؟ گتھلی اچ کیا ہے؟ ݙکھاؤ تاں سہی یار۔ چاول ہے، ماشاءاللہ، دربار دا لنگر گھدی۔ توں چاول کڈھو۔ ݙکھاؤ، ݙکھاؤ تاں سہی۔ او، چاول چور گھدی ودے۔ اچھا، اے چاول دربار توں گھدی ودے وے ایویں؟ یار، بڑی کم، توں کڈھ جے وچ ہوئے۔ ݙکھا تاں سہی یار، توں ݙکھا۔ ہک، ہک۔ توں اے نانگاں والی کیا چائی ودے؟ اے وی چاول ہے۔ ہر جمعے اے جناب ست رنگا زردہ ہے، اے جناب پیلا زردہ ہے، اے ڳری ہے، اے ݙیکھو۔ ویری گڈ۔ ہر جمعے آندے ہوندے وے؟ جناب اپݨے دوست دربار دے ہر جمعے آندن تے لنگر دے چاول آپ ہی کھاندن تے نال گھر واسطے وی چا کے ویندن۔ اے ہن سئیں بزرگاں دا، ایویں سمجھ گھنو کہ دعاواں وی گھنن تے نال کھاوݨ پیوݨ وی انہاں دا تھی ویندے۔ کیا ناں ہے بھئی تیرا پہلے آ؟ کاشف۔ ایندا ناں جناب کاشف ہے، تیرا کیا ناں ہے بھائی؟ مجاہد۔ مجاہد۔ تیرا کیا ناں ہے بھائی کاکا؟ اے اپݨے شادے دا چھوہر، ایندا ناں کیا ہے؟ رضوان۔ ہیں؟ اے اپݨے شادے لودھراں دا چھوہر؟ Very good. ول دا اپݨا بھتریجا تھیا۔ بھتریجا ہے اپݨا۔ اے جناب تساں ݙیکھ گھدے انہاں بندیاں کوں، آؤ تہاکوں ایویں ٻیاں۔ اڳوں بھائی کالونی پلٹونا۔ ٻہوں اچھا کیتے وے، ٻہوں اچھا کیتے وے۔ وعلیکم السلام۔ اے دوست ویندے پئن، انہاں کولوں پچھے سے، انہاں آکھیا اساں گھر کیتے کینسے چاتی ویندے، لیکن اساں کھادی وینے ہیں۔ چلو، اے ہی بابا دے کرامات ہن سئیں، کوئی کھاندا پئے تے کوئی جیڑھا ہے نا گھر واسطے چا کے ویندا پئے۔ بزرگاں دیاں وݙیاں ڳالھیں ہن، ہݨ او والے بزرگ بھلا کتھوں ہتھیں آندن۔ مہر صاحب! میں مرویندا ودا میں۔ اے سئیں مہر صاحب جیڑھے ہن نا سئیں موٹر سائیکل کوں پنچر لوا کے آ ڳئے۔ اوئے یار، اے ایہو بھلائی ہے؟ یار مہر صاحب، اوئے یار لڳ ویسی وٹا یار۔ اے جناب مہر صاحب، اوئے یار لڳ ویسی وٹا۔ اے جناب موٹر سائیکل کوں مہر صاحب پنچر لوا کے ہن۔ اے انہاں جناب ہک ٻئے کوں وٹے مارݨے شروع کر ݙتن۔ اوئے یار آؤ یار۔ اساں کتنی دیر پیدل ٹردے، اساں کافی دیر ٻیٹھے رہ ڳئے لائناں دے اتے، تے ول اوں توں بعد ول پیدل چلݨا شروع کیتا سے، لیکن مہر صاحب جیڑھا پنچر لواوݨ ڳئے ول نہیں ولے۔ ہیں ڳالھ اتوں انہاں دا رولا پوندا پئے۔ تے مہر صاحب سکوٹر بھڄا تے ڳئے، ساکوں ول ہوں منہ نہ لائن پیدل ٹرݨا پوندا پئے۔ تے میں تہاکوں دربار اتھوں ݙکھینا کہ اساں دربار دے نزدیک پہنچ آئے ہیں۔ او سامݨے دربار دا مینار نظردا پئے۔ انشاءاللہ آپاں ہݨ ہی بالکل قریب پہنچ ڳئے ہیں تے بس تہاکوں ول اڳلا ویو ݙکھیندے پئے ہیں۔ تہاکوں اتھوں دا نظر آندا پئے بھئی کافی رش ہے۔ کہیں کہاݨی اچ پیا ہوسی تھیا۔ لڳے پئے نا، اے ایویں دا کہیں لڳے پئے۔ مہر صاحب، ویڈیو ہی بݨ ڳئی ہے وے۔ ول عوام آہدن بھئی تاڑے کیوں ڳیا وے؟ مار، مار، منہ ݙکھا، ماری دا منہ کر۔ مہر صاحب دا۔ حاجی صاحب، حاجی صاحب۔ میکوں تیری جیکٹ کنے محسوس تے لڳدا ہے۔ اے پکڑو، اے پکڑی۔ کیا حال ہے؟ زخمی صاحب مل ڳئن تے مہر صاحب دی مہربانی ہے کہ ساجد زخمی صاحب کول کھڑ ڳئن، اتھائیں آ کے مہر صاحب کش لیندے پئن۔ مہر صاحب ساکوں وی چکھائے۔ تے اے نہ تاں مہر صاحب بابا ساکوں پیدل ٹروا ٹروا تے مار سٹے۔ مہر صاحب۔ مہر صاحب۔ ہائے۔ مزہ آویسی، مزہ مہر صاحب۔ ساجد زخمی صاحب کنے پچھݨا، خیر ہے؟ ہیں سئیں زخمی صاحب۔ جی بھائی جان۔ تساں ݙسو اڄ خیر ہووے، اتھاں کیویں؟ میں دربار دے چلہ کٹیندے پئے ملنگڑی نال۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے اوں آکھے ہر جمعے آیا کر اتھے دربار دے۔ ٹھیک ہے۔ ایں واسطے تشریف گھن آئے ہیں۔ ہݨ تساں ہر جمعے آندے ہوندے وے؟ جی، جی، الحمدللہ۔ اچھا، اگر تساں مثال طور تے ٻاہر لاہور کماوݨ ڳئے ہوندے تے ول جمعہ آ ونڄے، ول کیا کریسو سر؟ ول بھائی جان فون کر ݙینے ہیں۔ بھئی، تہاݙی جا ول کوئی ٻیا بندہ آوے۔ نہیں، نہیں، بندہ کیسے؟ ساݙا ڈبہ ݙیو تساں انہاں کوں، بھئی اساں خدا نخواستہ اتھاں نہ ہوں تے اے بندے ہن۔ اچھا۔ فون کرو، حاضر تھی ویسن۔ دوست کتھوں دا ہے؟ ملنگڑی کول ڄلدے ہیں۔ ڄلدے ہیں، ہݨے ڄلدے ہیں، کوئی ڳالھ ہے ول۔ دوست اتھوں دا۔ آؤ جی ول ڄلدے ہیں زخمی صاحب دے نال۔ اے ایویں سمجھ ساکوں عظیم ترین ہستی مل ڳئی ہے۔ جی، جی، ایویں صحیح، ایویں ڳالھ ہے۔ علی محمد، ہتھ ہلاؤ۔ اے سئیں۔ دربار دے آئے کھڑن لالے ہوری۔ زخمی صاحب۔ ہاں۔ علی بھائی دا تساں تعارف کراؤ۔ ہاں، سامݨے تھی ونڄو، سامݨے تھی۔ دربار دے خلیفے وݙے، ماشاءاللہ۔ اللہ سئیں دی حیاتی۔ اے لالا کہیں چلہ کرنا ہووے۔ انہاں نال رابطہ کرن۔ ہاں، اے بھائی ہوری۔ فارم فل کرن۔ ہاں، فارم چلے دا فارم اے فل کریندے ہن۔ اے بہت اچھے بندے ہیں۔ اے اپݨے علی محمد ہن جناب، اے اپݨے برادری ہے، مطلب دیسی ارائیاں دے ایویں سمجھو رشتے دار ہن، ملک صاحب ہن تے اے اتھائیں نال دربار دے رہندن، انہاں دا گھر ہے۔ اے ماشاءاللہ ٻہوں ہی اچھے درزی وی ہن۔ جی ہاں۔ ستھݨاں وی سینن تے نال قمیضاں وی سینن۔ چولے وی نال سینن۔ پر لہیندے ہن۔ لہائی گھنن۔ ناپ واسطے یار، لہا کے ناپ واسطے، ناپ نہیں گھنیندی لہا کے۔ اے ویورز، اے نا ٻہوں دور اچوں آئے ودن، جلال آباد موڑ اچوں۔ تے انہاں دوستاں دا نا آپاں تعارف گھنے۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ ناظم جٹ۔ ناظم جٹ۔ تہاݙا؟ محمد امجد جام۔ محمد امجد جام۔ تساں کݙے بھڄ ڳئے وے؟ تساں ہی ڈڈیا سڳدے۔ اے جیڑھے، اے دوست جیڑھے نا سیلفی بݨیندے پئے۔ اے سئیں جلال آباد موڑ۔ ہاں، اے کیڑھا جام گروپ ہے؟ جٹ گروپ، جٹ۔ جٹ گروپ ہن جناب، اے سارے دوست جیڑھے ہن نا۔ جٹ گروپ۔ اے بابے دی دربار تے زیارت کرݨ آئے ہن تے ہاں، او میرے رشتے دار۔ ݙٹھے ہی ول ہے، مرضی ہے تے۔ او کھڑا ہی۔ پپے نوں ڄاݨنے۔ اپݨے یوٹیوب چینل دا ناں ہے دیسی ارائیں۔ میرے کول 43 the group ہے۔ ٹھیک ہے لالا؟ اے دیسی ارائیں کوں ضرور سبسکرائب کرائے چا، تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی۔ ٹھیک ہے لالا؟ اے دیکھیں۔ جٹ صاحب نے آکھے کہ تہاݙی ویڈیو انشاءاللہ وائرل تھیسی۔ ہیں خوشی اچ سارے بھائی جیڑھے نا سبسکرائب کریندے پن۔ انشاءاللہ وائرل تھیسی نا۔ موبائل ݙکھاویں ہم جدے۔ اوئے مامے ڈیشی والے، مامے ڈیشی والے۔ واقعی ایندے اچ کوئی شک نہیں، جٹ واقعی چھائے پن اڄ کل سوشل میڈیا تے نا، واقعی برانڈ ہن جٹ۔ ماما کیا حال ہے؟ بھائی صاحب۔ ہاں، خلیفہ ہیں، دربار دے مزاور ہیں۔ یار، اساں دوست کوں ملݨ آئے ہیں۔ تے دوست دی جتی ݙیکھو، اساں کوں، اساں ݙیکھی صدام۔ اوئے، میں جتی ݙیکھ تے حیران، میرے بھتریجے فانے والے چان تے اینے کولے۔ یار، جتی دی بݨائے بھائی جان۔ اے نہ، اے توں ہی نہ کر۔ جتی، اے تے اے توں ہی نہ کر، توں بوٹ لا۔ بوٹ لا، اے توں سمجھ دی بے عزتی کرݨا پئے۔ اچھا، مار سارا وچ آ ونڄے، ݙیکھی جتی۔ مار سارا وچ آ ونڄے جتی۔ اے جناب قبرستان ہے بابا نوری لال سرکار، اے جناب انہاں دے مشہور پکوڑے ہن، اے کھاندے پئے ہیں۔ اے اپݨا دوست ہے حمزہ بھائی۔ حمزہ بھائی، حمزہ بھائی جناب پکوڑیاں the order ݙتے تے ہݨ پکوڑے کھاندے پئے ہیں اساں۔ حمزہ بھائی دی جناب تہاکوں سامݨے دکان ݙکھینے۔ اے پکوڑے والے دوست دے سامݨے جیڑھی دکان ہے نا جی، اے ہے حمزہ بھائی دی دکان۔ اے شیخ لانی۔ اچھا، اے شیخ۔ آؤ شیخ صاحب۔ آؤ، لنگر حاضر ہے۔ کھاؤ، میں تو نہیں۔ اے حالات، اے بھولی۔ جیڑھا شیما جیڑھا موٹر دا نہ پہنچتا۔ اے پکوڑے کھا ڳئے سے، ہݨ لالے کوں گھنسوں اجازت۔ تے ہݨ سڳویں دی دئی ہے۔ اے جناب چلے گاہ ہے، مطلب اتھاں کن لوگ اپݨے مراداں پوریاں کرݨ واسطے اتھاں کن تھڳڑیاں وغیرہ ٻدھ ویندن۔ تے دربار دے پچھلی سائیڈ تے ہے، تے اے دربار دا تہاکوں منظر سارے ݙکھائے سے۔ وقت دی قلت ہے، نہ تاں تہاکوں ٻئے وی کرامات ݙکھاؤں ہا۔ تاں مغرب دی اذان تھیوݨ پئے ڳئی ہے تے ہݨ واپسی والے پاسے گامزن ہے۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اے ایویں ولاگ بݨاوݨ دا کوئی ذہن کائنا ہئی، ٹائم we تھوڑا ہئی تے اتھاں کوئی ویڈیو نہیں بݨا سڳے کیونکہ اڄ جمعہ ہئی، جمعے والے ݙینہہ رش ہوندے عورتاں دا زیادہ۔ تے انشاءاللہ اے تہاکوں ضرور پوری پیر صاحب دے جیڑھے ہن نا، او تہاکوں پوری ترتیب نال انہاں دی دربار تے قبرستان ہر چیز انشاءاللہ ݙکھیسوں۔ تے ٻہوں ہی جلدی انشاءاللہ۔ تے میرے چینل کوں سبسکرائب ضرور کرائے، تہاݙی بڑی مہربانی ہوسی۔